مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں۔ انچو کہ تربت یونیورسٹی کہ استیں، کساس ڈاکٹر مالک صاحب ءِ دورہ جوڑ کنگ بوتگا، او یونیورسٹی کہ استیں، پاکستان ءِ ہما یونیورسٹیانی تہا ہوار ءَ کہ اودا وانگ و زانگ ءِ رجحان کہ استیں بلوچستان ءِ ایدگہ یونیورسٹیاں گیش ءَ۔ بلے چیزے وھدیں کہ یونیورسٹی کرپشن و پولیٹیسائز بوگ ءِ سبب ءَ ما گندیں کہ دیما روانیں۔ او گوستگیں چیزے روچ ءَ پیسر ما دیستگا کہ پروفیسر ڈاکٹر منظور بلوچ کہ آئی ءِ تعلق چہ بلوچستان یونیورسٹی ءَ ایں، آ پروفیسرے براہوئی ڈیپارٹمنٹ ءِ، آ ڈیپارٹمنٹ ءِ ہیڈ ایں۔ او تربت یونیورسٹی ءِ سینیٹ ءِ ممبرے ہم، بلے وھدے کہ یک لیکچرے ءِ درگت ءَ یونیورسٹی ءَ مدعو کنگ بوتگ ءَ شتگ ءَ تو اودا آ گیٹ ءِ دیما دارگ بوتگ ءَ۔ چریشی ءَ چیزے روچ ءَ پیسر ما گندیں کہ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ نیمگ ءَ یک کتابانی اسٹالے جنگ ءِ درگت ءَ اودا ہم سیکورٹی گارڈ ءَ کتابانی توکا پترگ ءِ حوالہ ءَ باز مزاحمت کتگ ءُ اسٹوڈنٹانی دارگ ءِ کوشش کتگ ءَ۔ تربت یونیورسٹی انتظامیہ رویہ ءُ غیر ضروری پابندی، اسٹوڈنٹاں ہراساں کنگ ءِ ہلاپ ءَ ما دیستگ کہ بلوچستان ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ زہرشانی کنگ بوتگ ءَ، بلے بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءُ تربت یونیورسٹی انتظامیہ ءِ درمیان ءَ گوستگیں روچ ءَ مذاکرات بوتگ ءُ چرشی ءَ پد اسٹوڈنٹاں کہ استیں وتی زہرشانی ہلاس کتگ ءَ۔ تو آنی گوشگ ہمیش کہ مئے اے احتجاج کہ استیں، آ طلباء ءُ اساتذہ کہ استاں، آنی ناروا سلوک ءِ خلاف ءَ برجاہ بوتگ۔ تو پمیشکا بازیں گپ منگ بوتگاں ءُ یونیورسٹی ءِ ہاسٹل کہ استیں، پہ اسٹوڈنٹ ءَ پچ کنگ بوتگ، پمیشکا احتجاج ختم بوت۔ چرشی ءَ ابید لسبیلہ یونیورسٹی کہ استیں، اودا ہم بازیں اسٹوڈنٹس وانگا ہاں، تو اودا ہم گوستگیں روچاں ما دیستگا کہ زہرشانی کنگ بوتگا ءُ زہرشانی آنی لوٹ ہمیش ءَ کہ مئے مطالبہ منگ باں ءُ دومی نیمگا وھدے کہ آں گیٹ ءِ دپا، مین گیٹ ءِ دپا احتجاج کتگا تو پولیس ءَ، لسبیلہ پولیس ءَ آنی سرا تشدد کتگا۔ سے اسٹوڈنٹس کہ استیں بے ہوش بوتگا ءُ پولیس ءَ درزنانی کچا اسٹوڈنٹ کہ استیں آ دزگیر کتگ اتاں۔ تو یونیورسٹی انتظامیہ ءَ طلباء کہ استیں، اسٹوڈنٹس، طلباء ءُ طالبات آناں یونیورسٹی ہاسٹل خالی کنگ ءِ نوٹیفکیشن ہم داتگا ءُ چرشی ءَ پد آہاں وتی احتجاج ختم نہ کتگا۔ اے تعلیمی ادارہ کہ استاں، اودا اسٹوڈنٹساں گوں اے رنگیں سلوک پرچہ کنگ بی؟ سرکاری یونیورسٹیاں ہزارانی حساب ءَ اسٹوڈنٹس کہ استیں آ فیس دیاں، آہانی وانگ اثرمند کنگ بی یا آہاں ہاسٹل ءِ آسراتی دیگ نہ بی۔ تو ما گپ ءُ تران کنیں تربت یونیورسٹی ءِ حوالہ کہ تربت یونیورسٹی ءَ اے مذاکرات بوتہ، چرشی ءَ پد اسٹوڈنٹس کہ استاں آنی ریئیکشن چی بی، آیا اسٹوڈنٹ گوں یونیورسٹی ءِ انتظامیہ ءِ رویہ ءِ توکا چیزے تبدیلی اتکاں یا اے رنگیں صورتحالے پدا ودی بی۔ اے درگت ءَ لائن ءِ سرا مئے کیچ ءِ بیورو چیف ماجد صمد مئے گوں ہمراہداری کنگا ایں، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم ماجد۔ وعلیکم السلام جی۔ ماجد، باز منتوار ایں تو مئے مراگش ءَ ہوار ئے۔ ماجد، انچو کہ ما دیستگا کہ گوستگیں دو روچا اسٹوڈنٹس کہ استاں، آ تربت یونیورسٹی ءَ احتجاج کتگا، تو یونیورسٹی اسٹوڈنٹس کہ استاں، آ گوشگ ہمیش ایں کہ یونیورسٹی انتظامیہ ءِ یا سیکورٹی گارڈز کہ استاں یا اے سیکورٹی ڈیپارٹمنٹ استیں، آنی رویہ گوں اسٹوڈنٹاں یا گوں ٹیچرزاں جوان نہ ایں۔ تو گوستگیں روچا مذاکرات ہم بوتگا، ما دیستگ کہ مذاکرات ءَ پد آ احتجاج ختم کتگا۔ تو چی بنیادی وجہ ایں کہ تربت یونیورسٹی ما گندیں کہ آئی ءِ رینک باز شر بوتا، تو اے وھدا باز پولیٹیسائز ایں، یونیورسٹی ءِ بازیں جیڑہ دیما پیداک آں؟ جی، الطاف صاحب، راست گوشگ ءَ یک شکے تربت یونیورسٹی آئی ءِ یک باز جوانیں رنگے ءَ دیما روگا بوتا، تعلیمی پڑ ءِ توکا مزنیں کردے ءَ۔ او بلے ایشی کہ اے لہتیں معاملات کہ استاں، ایشانی وجہ چہ مردمانی تہا خاص کر ایش چک، اسٹوڈنٹ کہ وانگا ہاں، ایشانی اے کہول مردمانی توکا یک بے تاہیری استیں۔ او اے بنیادی معاملہ ءِ جند اے بوتگ کہ ادا مین گیٹ ءِ سرا چہ ایشانی بنیادی ایشو بوتگ، ادا چہ چست بوتگ کہ گوستگیں روچ ءَ کہ پروفیسر منظور احمد آ کہ یونیورسٹی ءَ روگ ءَ بوتگ، آئی ءِ لیکچر سیشنے بوتگ، اسٹوڈنٹ ہمودے لوٹارینتا، پروگرام بوتگ۔ تو اسٹوڈنٹانی ہمے موقف انت کہ اودا رجسٹرار انتظامیہ حال دئیگ بوتگ کہ مئے وڑے پروگرام بوگا انت، تو منظور صاحب آئی ءِ گیسٹ انت۔ تو یونیورسٹی انتظامیہ ءَ ہما ٹائم کہ معاملہ کتگ کہ منظور صاحب ءَ را کہ لہتیں نودربر کہ ہمراہ بوتا، آیاں گوشتگ کہ اے میانتیں، اے ادا چہ ایکسکیوز کننت، پمیشکا اشانی سرا بندش انت۔ تو ادا چہ بنیاد ءَ گپ چست بوتا، پدا گڑا اسٹوڈنٹانی گوشگ انت کہ پیسرا بھی بازیں معاملات بوتگاں، مئے سرا بندش جنگ بوتگ، ما یونیورسٹی ءِ خاطرا کہ تعلیمی ادارہ بدنام مہ بیتیں، تو پمیشکا ما آئی اگنور کتگاں۔ وھدے کہ مئے گیسٹار کہ دارگ بوتگ، یک مہمان لیکچرار، پروفیسرے کہ دارگ بوتگ، ادا چہ گڑا ما چارتگ کہ اگاں ما اے معاملاتاں مہ گیشیناں، گڑا آؤکیں وھدا اے معاملات گیشتر سختی نیمگا چہ دیما آرگ بنتیں۔ تو نودربر ہمے گپ ءَ گوشگا اتنت کہ ہرچ نودربرے کہ اودا تربت یونیورسٹی ءَ وانگا ایں، آ ظاہریں آئی ءَ یک سیاسی پارٹی یا یک سیاسی تنظیمے ءَ گوں تعلقے بیت ایں۔ تو اودا ما کہ ایکٹیویٹیز کنیں، تعلیمی معاملاتانی سرا کناں، اے سیاسی رنگے دیں کہ شما سیاسی چست ءُ ایر کنگ ءَ، سیاسی سرگرمی ما نیلیں۔ نوں آ گوشگا انت کہ ما ہر وقت کہ کتاب اسٹال جنیں، مارا کتاب گون، کتاب پتر نیلنت، مئے اگہ اسٹوڈنٹ ملاقاتی کنگ کیتیں یا انچیں نودربرے کہ کیتیں یونیورسٹی ماحول ءَ چارگ لوٹنت، یا شما ماحول ءَ چاریں، آؤکیں وھد ءَ ما ایڈمیشن زوریں، گڑا آیان ءَ بھی اجازت دیگ نہ بیتیں۔ تو ہاسٹل ءِ توکا ہما نودربر کہ ہمودا رہائش پذیر آں، اودا آ گروپ اسٹڈی کنگ لوٹنت، آ آیانا نیلنت کہ شما سیاسی ایکٹیویٹیز کنگا ئے۔ اور تو اے وڑیں بازیں بندش بوتگاں، ایشانی ہاسٹل ءَ کہ نندوکیں نودربراں، ایشانی کہ کہول ءِ مردم، پیرنٹس انت، توکا کسی کیت، اودا گیٹ ءَ دارگ بیت، دیر انت کہ آ کم شرف کنگ بنت، نوں آیانا اجازت دیگ بیت۔ تو نودربر گوشگ انت، اے وڑیں بازیں جیڑہ استاں، ایشانی اے مطالباتانی شکل ءَ ہپت نکاتی مطالبات ہمے جیڑہانی سرا ایشاں دیما آورتاں کہ اے تنا وھد ءَ گیشینگ نہ بنت، گڑا ما وتی اے زہرشانی ءَ برجاہ داراں۔ اولی روچ ءَ تربت یونیورسٹی انتظامیہ ایشانی گپاں گوش نہ داشت، دومی روچ ءَ سی ایم I T ءِ چیئرمین ءَ پیسرا چہ تربت اتکگ ءَ ما کہ ترقیاتی کارانی جائزہ گرگ ءِ واستہ۔ تو پدا اے کہ دومی روچ آئی ءَ اے معاملہ ءَ سرپد بوتگ ءُ ڈپٹی کمشنر ءِ ہمراہی ءَ آ شتگ ءَ ہمودا وزٹ ہم کتگ ءُ تر ءُ تاب کتگ ءُ پدا ہمے اسٹوڈنٹانی احتجاج ءِ معاملہ ءِ سرا وی سی ءِ گوما، پرو وی سی ءِ رجسٹرارانی گوما ملاقات ءُ مذاکرات بوتگ ءُ بلے گپ سودمند نہ بوتگ ءُ تو پدا بیگہ ٹیم ءَ یونیورسٹی انتظامیہ ءُ ہمے کہ زہرشانی درشان کنوکیں نودربرانی ایشانی یک ڈلی ءِ گوما پدا ایشانی مذاکرات بوتگ ءُ آخر ءَ ایشاں ایس او پیز ٹہینتگ اتاں ءُ ایشانی اے زہرشانی ہلاس بوتگ ءُ۔ جی۔ تو ماجد، انچو کہ ما گندیں کہ پروفیسر ڈاکٹر منظور بلوچ ءِ تو ذکر کو، آ ہم تربت یونیورسٹی ءِ سینیٹ ءِ رکن آ دارگ بوتگ ءَ۔ تو ایشی ءِ چے وجہ گوشگ بوگا ایں؟ آ پرچہ دارگ بوتگ؟ چونکہ وت پروفیسرے، تربت یونیورسٹی ءِ سینیٹ ءِ ممبرے، تو ایشی ءِ باوجود کہ استیں آ گیٹ ءَ دارگ بوتگ۔ تو اے بابت ءَ چے گوشگ بوگا ایں؟ چیزے پروفیسرز کہ استاں تربت یونیورسٹی ءِ، آئی ءَ آہاں اے منظور صاحب ءِ دارگ ءِ مذمت کتا۔ تو داشتگ آیا وائس چانسلر یا پرو وائس چانسلر یا دگہ مردمانی نام گرگ اوں، اے معاملات چی؟ جی، اے معاملہ انچو اے وڑ ءَ بوتگ کہ منظور صاحب کہ اودا روگ ءَ بوتگ، منظور صاحب، مطلب ہمے عمل ءَ چہ ادا یک بے تاہیری دیما اتکگ ءُ نودربر بھی زہرشانی درشان کنگ ءَ مجبور بوتگاں۔ بلے اے معاملہ ادا اے وڑ بوتگ کہ تربت یونیورسٹی انتظامیہ کہ آیاں وتی وضاحتی بیان کہ داتگ ءُ آیانی موقف ہمیش انت کہ منظور صاحب ءَ ما وش اتک کتا، مئے گیسٹ ایں، ما آئی ءَ را نداشتہ۔ البتہ ما گوشتگ کہ ہمے کہ نودربر تئی ہمراہاں، ایشاں گوں ایشانی سیادی تربت یونیورسٹی ءَ نہ ایں ءُ اے دگہ ڈنی اسٹوڈنٹاں ءُ اے دکاں سیاسی ہر وقت ایکٹیویٹیز کناں، ایشانی سر ما بندش جتا۔ ایشانی الاؤ نہ انت توکا آگے۔ تو منظور صاحب ءَ گوشتگ کہ ما و دگہ چیزے کنگ ءَ نیاگا اوں، ما وت ہمے ادارہ ءِ حصہ ای اوں، ما و اسٹوڈنٹانی یک گدرنگیں لیکچر پروگرام ءَ اتکاں، ما ہمے اسٹوڈنٹانی خاطر اتکاں، ہمیشانی ہمراہ اوں۔ اے چونیں بلوچی روایتے بی کہ ما وتی ہمراہاں یل بدیں، ما تھنا تہا بپتریں، گڑا پدا آئی ءَ ادا چی مکن کتگ کہ تھنا وتی نودربر کہ اجازت نہ باں، گڑا ما وتی تہا نہ پتریں۔ تو منظور صاحب ءِ جند ءِ پدا موقف دیما میڈیا اتکگ ءَ ادا چی نیمگا چی تربت یونیورسٹی انتظامیہ ءِ عمل ایر جنگ بوتگ کہ منظور صاحب ہمے گپ ءَ گوشگ کہ حتی کہ ہما کہ چیف سیکورٹی کہ استیں آ موجود بوتگ، آئی ءَ منی گوما شریں اندازے ءَ گپ نہ جت، آئی ءِ رویہ شر نہ بوتگ۔ او پدا البتہ اے تربت یونیورسٹی انتظامیہ ءِ نیمگا چہ موقف دگری و اے نیمگا چہ موقف دیما پیداکیں دگریں۔ بلے ادا چہ سیاسی حلقہ استاں، تعلیمی حلقہ استاں، تربت یونیورسٹی ءِ پیسریگیں پرو وائس چانسلر یک انو بلوچی لینگویج شعبہ ڈائریکٹر ڈاکٹر پروفیسر عبدالصبور صاحب، آئی ءَ ہم اے چیز ءَ ایر جتگ کہ اے وڑیں نزوریاں چہ، اے وڑیں ردیں فیصلاں چہ ادارہ بدنام بنتیں۔ تو ادا سیاسی حلقہانی نیمگا چہ، نودربر تنظیمانی نیمگا چہ تربت یونیورسٹی ءِ عمل ءَ را ایر جنگ بوگ ءَ انت کہ آ یک سینیٹ ممبرے و یک بلوچستان یونیورسٹی ءِ اودا براہوئی شعبہ ڈپارٹمنٹ ءِ چیئرمین، یک معززیں زانتکاریں بلوچے۔ پروفیسر آئی ءَ را اے کسانیں یک لیکچر پروگرام ءِ واستہ دارگ، اگاں بالفرض اگاں لیکچر پروگرام بوتگ گوں اسٹوڈنٹانی گوما، ایشی توکا کجام بلائیں نقصانے بوتگ کہ ایشی ءَ چہ پوریں دنیا ءِ توکا تعلیمی حلقان توکا یونیورسٹی ءِ بدنامی بوتا۔ جی۔ تو ماجد، انچو کہ ما گندیں کہ چیزی روچ ءَ پیسر پروفیسر ڈاکٹر منظور بلوچ صاحب ءِ دارگ ءَ چیزی روچ پیسر کہ استاں، انچو کہ سوشل میڈیا ویڈیو یا فوٹو وائرل اتاں، تو اسٹوڈنٹس کہ استیں آ کتاب گوناں، آ بک اسٹال جنگاں، آ دارگ بوگاں۔ تو آیا گوستگیں روچ ءِ مذاکرات ءَ پد اے درستیں بندش یا پابندی کہ استیں ہلاس کنگ بوتگاں یا یونیورسٹی ءَ کسی بک اسٹال جنگ لوٹی یا اسٹڈی سرکل، لیکچر وغیرہ آنی سرا ہچ وڑیں پابندی نہ بی، انچو کہ تو ایس او پیز ءِ ذکر کو، تو درستاں کہ استیں ایس او پیز ءَ گوزگ کپی، اجازت زورگ کپی۔ تو آیا اے وڑیں بندش یا پابندی درو ہلاس بوتگاں؟ جی، اے تربت یونیورسٹی انتظامی نیمگا چی ای لنتیں کہ عمل کی استان تو اشنی ما وت بحیثیت صحافی ما ہمیں چیزا ماریں کہ ای انچو سما بیتیں کہ ای اود انتظامیہ وتی نیمگا فیصلہ کنگ نہ بوگا، ایشانا ڈائریکشن دیم دیگ بوگا۔ پچے کہ ای کتاب اسٹال سرا بندش دنیا ہچ وڑ یونیورسٹی توکا بوت نہ کنت۔ ای چونیا ای وڑے فیصلہ دیم آرگ بوتا۔ تو ای عمل گوستگیں وھد وھد سرا اے وڑیں نودربران کہ اے وڑیں ایکٹیویٹیز کناں تعلیمی ایشانی سرا بندش جنگ بوگا انت۔ انو کہ بساک ءِ نودربرانی نیمگ ءَ کہ زہرشانی دیما اتکگ، ہمے سبب گوستگیں وھد ہم بھی آ دگہ بی ایس او کہ طلبہ گل بوتگاں، آیانی توکا بی ایس او ءَ بگر، بی ایس او پجار ءَ بگر، ایشاں بھی وھد وھد سرا ہمے معاملاتانی سرا زہرشانی درشان کتاں۔ تو اے ہچ سمجھا نیتیں، نہ کہ ادا ہچ وڑیں تعلیمی حلقہ باشعوریں مردم اے چیزا را سر اتفاق کت نہ کنت کہ یک تعلیمی ادارے توکا کتاب اسٹال سر، اسٹال جنگ سرا چون بندش بوت کنت۔ تو اے ردا اے نودربراں کہ زی کہ گپ و تران بوتگ تو اے معاملہ بھی دیما آورتگاں۔ البتہ اشانی ایس او پیز ہمے ٹائم، ہمے ٹائم بوتگ کہ اچھی شما اے وڑی تعلیمی ایکٹیویٹیز کنیتے، آ رجسٹرار را پیسرا حال بدی او گڑا شمارا اجازت دیگ بی۔ جی۔ ٹھیک ہے، باز باز منت واریں ماجد صمد چہ کیچا مئے بیورو چیف ہمراہداری کنگا، گپ و تران کنگا۔ گوشگ ہمیشہ کہ پروفیسر یا اسٹوڈنٹس کہ استاں، آہانی بازیں خدشات و تحفظات آں، بلے چیف سیکورٹی یا دومی نیمگا یونیورسٹی انتظامیہ، وی سی اور پرو وی سی یا دگہ اعلی حکام کہ استاں، آہانی نیمگا اے اقدامات کنگ بوگا، چرشی سبب اسٹوڈنٹس کہ استاں، آہاں احتجاج کتا و آہاں یونیورسٹی ءَ وانگ و زانگ ءِ عمل ءِ اے وڑا مذمت کتا کہ اسٹوڈنٹس، یونیورسٹی کہ استیں یک درسگاہے، اودا بغیر کتاب ءَ یونیورسٹی توکا اسٹوڈنٹس چون داخل بوت کناں یا اودا بک اسٹال ہم لگی، اودا کتابانی میلہ ہم بوت کن، بلے اسٹوڈنٹساناں لیکچر و اسٹڈی سرکل اے معاملہ کہ استیں، اے سیاسی معاملہ نہ، بلکہ اسٹوڈنٹسانی وانگ و زانگ ءِ حصہ اشانی دارگ یونیورسٹی انتظامیہ ءِ نیمگا چوشیں بندش غیر قانونی انت۔ تو گوستگیں روچ ءِ مذاکرات ءَ پد ما گندیں کہ آہاں احتجاج ہلاس کتا، بلے دومی نیمگا لسبیلہ یونیورسٹی ءَ ہم اے معاملہ موجود انت۔ اسٹوڈنٹس کہ استیں آ نہ صرف احتجاج کنگا آں، بلکہ آہانی سرا پولیس ءَ، لسبیلہ پولیس ءَ تشدد کتا، بازیں اسٹوڈنٹس کہ استاں آ گرفتار کنگ بوتگاں۔ بریک ءَ زوریں، پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ و تران کنیں۔